رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بارلىق شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرەتتە ياشاۋاتقان قېرىنداشلار، ئالدىمىزدا كەلگەن بۇ رامىزاننى قىزغىن تەبرىكلەيمەن. بۇ رامىزاننى ئاللا تائالانىڭچۇ ئۆتمۈشتىكى گۇناھلىرىمىزنى مەغپىرەت ۋە ئەپۇ قىلىپ، بۇنىڭدىن كېيىن سالىھ، مۇتتەقى، مۇھسىن، ياخشى كىشىلەر بولۇپ يېتىشىمىزگە ھىدايەت قىلىشىنى ئاللادىن تىلەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە، ئىنسانىيەتنىڭ دۈشمىنى بولغان، جانلىق ۋە جانسىز شەيئىلەرنىڭ ئەڭ رەزىل، ئىپلاس دۈشمىنى بولغان، ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىنىڭ، بارلىق دىننىڭ، دىندارلارنىڭ ۋە بارلىق ئىنسانىي قەدىر-قىممەتنىڭ، ئىنسانلىقنىڭ ئەڭ رەزىل، ئىپلاس دۈشمىنى بولغان خىتايدىن ئىبارەت بۇ دۈشمەننى دۈشمەن دەپ تونۇيدىغان، تاجاۋۇزچى، ئىشغالچى، بۇلاڭچى، قاراقچى دەپ تونۇيدىغان، بۇ دۈشمەنگە قارشى ھەر زامان شۇ ئۆزىنى ھازىر تۇتىدىغان سالىھ، مۇتتەقى كىشىلەردىن بولۇپ چىقىشىنى، شۇنىڭ بىلەن بىرگە شەرقىي تۈركىستاندىكى ئىشغالچى خىتايغا قارشى بارلىق مۇجادىلىنىڭ بارلىق تۈرلىرىگە ئاكتىپ قاتنىشىدىغان ۋە بۇ دۈشمەنگە قارشى ئۆزىنىڭ بارلىقىنى ئاتايدىغان، بۇ دۈشمەننى شەرقىي تۈركىستان تۇپرىقىدىن قوغلاپ چىقىرىپ، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنىچۇ ئۆزىنىڭ ۋەتىنىدىن خاتىرجەم ياشىمايدىغان قىلىدىغان بىر ئالىي روھ ئاتا قىلىشىنى، خىتايدىن ئىبارەت بۇ دۈشمەنگە قارشى ئۆزىمىزنىڭچۇ بارلىقىنى ھازىرلاپ، بارلىق ۋاسىتە، ئۇسۇل، چارىلەرنىڭ ھەممىنى قوللىنىپ، خىتاينىچۇ شەرقىي تۈركىستاندا ياشاتمايدىغان ئالىي روھنى ئاتا قىلىشىنى، يەنى شۇنىڭ بىلەن بىرگە بىزنىڭ قولىمىز ۋە بىزنىڭ ھەرىكىتىمىز ئارقىلىق خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىگىچۇ ئاللا تەرىپىدىن بىر جازا بېرىشىنى ئاللادىن تىلەيمىز. ئەي ئاللا، خىتايدىن ئىبارەت بۇ دۈشمەننى دۈشمەن دەپ تونۇغىنى، بۇنىڭ قارشىچۇ ئۆزىمىزنىڭ بارلىقىنى ئاتايدىغان ئالىي روھ ئاتا قىلغىن، ئۇنىڭغا ياردەم بەرگىن. خىتاينى شەرقىي تۈركىستاندىن قوغلاپ چىقىرىپ، ئىسلام ۋە ئىنسانلىق خاتىرجەم ياشايدىغان دۆلىتىمىزنى قۇرۇشقا مۇۋەپپەق قىلغىن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.